Biryani. The bungalow گهري ٿي، نڪ ڪار گهري ٿي، اڄڪلهه ته هر ويلي ڊڍڙي چانور ۽ برياني گهري ٿي. هاڻي ڦاٿو آ. مان چوان هن پارسل ڇو ڪرايا؟ ڪڍ هو مان بازار ۾ مان کي ڏسي وري پارسل ڪرايائين. مان کئون ڀڄندي. اچانء ٿو پٽ، هاڻي ئي ٻڙڪو ٿو ڏيانء اچي. برياني هجي اتي ۽ کيرو بيهي. السلام عليڪم. وعليڪم السلام. بسم الله هير ڪر. بيهه بيهه تڙي فضيلت ته سک اڌ اڌ ڌوئي آ مار. ها ته ممٽ ته ڌوئي چا. فضيلت ته روز ڀيڻ روز منهنجي برياني کي ٻڙڪو ڏنيون هليو ٿو وڃي لعنتي اڄ سڄو ڏينهن ڀڄائيندومانء باقي داڻا به نه ڏيندومانء. زندگي 2 مهينا ٿيا آهن اسان تڙ نه ڪيو آهي وري چئي ٿو هٿ ڌوئي آ. کائي ڪيئن ٿو. ها بابا هي هٿ ڌوتاسين. لعنت چمچو کڻي آ ڊاڪٽرن جهليو آ وائرس چنبڙ ٿو بيماري ٿيندي. چمچو کڻي جا. چمچو کڻي ٿڌا کا. کا ته ڏي کڻي ٿا چمچو. هولي هولي دڳ مارب کا پئي چمچو به کيون ٿو اچي. ڀلي يعني وري ڀڄايانس. الله ٻڌي چمچو ملي ويو ڀوء کائي ٿي ٿو. آستي. کارايان ٿو پاڻي ته ڀر. هڪڙو تڙا نه. اري ٿڌا کا ٿڌ جڪا کا تو پاڻي کڻي آ ٿڙو. آ ڇولا وڏا ڇولا اٿس نه. بابا گنج دلبوٽي به اندر پئي اٿس. قرآن مزو ته ٿورڙي ٿورڙي. پاڻي ڏي. آئو ڪيان ٿو موڪارو پاڻي. لعنت پاڻي جيسين تائين آ نه تيسين تائين مان هيڏي کائي وٺان بس نه ته اهو بچل نه کائي وڃي. سهڻي اي بدنو به خالي آ. اهو بدنو ڀرائي ٿو لعنت. وري موٽايان ٿو چوان ٿو گلاس ڀري آ. بروئي بروئي مردي مردي. آن هي پاڻي. هي ابا دليل ڀيڻ ته وضو ڪندم ڇا؟ اري پيئڻ وارو لعنت. تڪڙ ۾ جيڪو هٿ ۾ آيو ڀئو پاڻ پي هيڏي آ ٿوري. گلاس ڀري کارايائين ٿو ڀيڻ ڇا؟ هن ۾ به پيپو آ ڇا آهي ته ٿورو پي ڍڪ. نه هي ڇڏي اچ نه ته نه کارائيندومانء هل. هل گلاس ڪاٿي آ پوء لو. هوڏي ڏٺي آ نه گلاس. کائي نه وجهانء مان. گلاس ته نٿو لڀي. نه لڀيو گلاس با؟ نه نٿو لڀي. هل هي هتي رک بينچ تي مان پاڻ پيان ٿو. بچايائين نه؟ ڇا ڪان؟ هي مان اهو ڪتي وانگر ساڪيم هر پاڻي هر پليٽ هل ٿانو ڌوتم هٿ ڌوتم گرهه نصيب نه ڪرائي. ڪتي وانگر ساڪي ڄڻا تنهنجي گهر وائي. روز ڀيڻ کاڌيون هليو ٿو وڃي. هيئن بس جان براني اچي ٿي ڀت وانگر هيئن ٻلي وانگر تاڙيون ويٺو آن. وڃ هوڏي رک مارڪا پوي. نه پيائي نه پاڻي مان پاڻ پيان ٿو. بس نه اها ئي تنهنجي ترار نه. اڳ ۾ وڃي ڏوکي آ نه پاڻي کي. هي حالت آهي زندگي آهي. اي پکين وانگر هاڻي هڪ هڪ ڪري کاوان. ڪنهن مهل پاڻي ڪنهن مهل چمچو پنهنجا هٿ ڌوتل نه هئس مان کي چي ڌوئي آ. ڪاڏي موڪارو ڪيو آهي مزو به هيس الا. ها اهو وري ڪير آ سخي ماڻهو برياني جي پليٽ کنيون ٿو اچي يار واهه واهه. اهي به اڇي ڏاڙهي وارا وڏي جهڳ وارا ماڻهو. ڏسو اهو الله هن جي دل ۾ وڌو ته هتي هڪڙو ٿلهڙو بک تي آهي هن کي برياني جي پليٽ ڏيان. ادا ڀائو هيري ٿا. اي سڏائي ٿو ڀا. الله ٻڌي شڪر ٿي منهنجا مولا. ها ماما اچان ٿو اچان ٿو الله. بسم الله بسم الله الله وڌائيندي سائين. يقين ڪيو ته هن دنيا ۾ توهان جهڙا ماڻهو آهن ته هي دنيا هلي ٿي. ماشاءالله اڇي ڏاڙهي سهڻي صورت سنت طريقي تي توهان جا وار ثواب جي نيت برياني ڏس اڄ جمعي جو ڏينهن هو مون کي پڪ هئي. مون کي پڪ هئي ته ڪو نه ڪو اڄ منهنجي لاء برياني خدا واسطي کڻي ايندو. بس مولا توکي آباد ڪندو سائين ڏيو. سائين آهي خدا واسطي جي ليڪن مان تنهنجي لاء ناهي آندي هي پکين جي لاء آندي آهي مان کي ٻڌاء اڄ هتي پکي ظاهر ناهن ڪاڏي ويا آهن. سائين اهو ئي ته ڪرامت آهي نه پکي ظاهر ناهن مان بيٺو آهيان ته منهنجو نصيب آهي نه سائين پکي ته جانور آهن بي زبان آهن مان انسان بک مران ٿو اشرف المخلوقات. سائين اصل مسئلو اهو آ توهان هٽا گهٽا هو ڏسو پنهنجي طبيعت صحت پنهنجي باڊي پوليشن توهان ڪمائي ڪلو چانور يا ٻه ڪلو وٺي وڃي گهر ۾ هن کان وڌيڪ برياني تيار ڪري کائي سگهو ٿا ليڪن هو بي زبان آهن هي صرف مان پکين جي لاء آندي آ انهن کي ڏيندم هاڻي مان کي اهو ڏس ته اڄ هتي پکي ڇو نه آهن انهن کي اٿايو ٿي ڇا. سائين پکين کي الله پيدا ڪيو الله کارائيندو نه. سائين الله کارائيندو آ پر حيلا وسيلا آهن نه. ها ڇولا ڪهڙا وڌا اٿئي. سائين ڏسو ناراض نه ٿيو توهان. هيڏو ٻوٽي به پئي پکي. ها او نه وڻ هيٺو ويندا ٿي الله تورات مان کي ڏني وڃ ماما. نه ماما ائين نه ڪر نه ڏس خير آ منهنجو ڇو ٿو هربر ائين ڪري هن وڻ هيٺو هتي وڃي ڏيان هتي ايندا آهن نه. ها اهي. ٺيڪ آ ٺيڪ آ. اهڙي قسمت اسان جي برياني اسان جي نصيب ئي ناهي. هو هتي کائي ويو بدو، هي وري هتي جي پکين کي ڏيان اسان کي نه ڏيان. والا مان کي پکي ڪري ها، مان کي ڪانء ڪري ها، مان کي جهرڪي ڪري ها. هار هار ائين ئي کڻندومانء، پکين کان اڳ ۾ مان کڻندومانء. هار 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 ها اوئين اوئين. اهڙي پکي توهان جو نصيب. وڃانس ويو ويو ويو. اهي ئي کڻي کاوانس ٿو، مان ڪيئن مردومانس. ڪاري واهه هي چانور ته منهنجا آهن ماما منهنجا آهن مان هتي رکيا هيا. اڙي واهه هيٺ پيا آهن رستي ۾ چانور هلي ڪير رکي ويا تون رکيا هتي ڇا. ڏي نه ائين بک لڳي آ الله دعا ڪندو آهي. اڙي ماڻهو آهن سارا ڇانء هيٺ پيا ڌرتي تي مٽي هڻان مان پکين لاء کڻي ٿو وڃان هي تون کائيندين. مان کائيندم پيٽ منهنجو آ ڏي. اڙي الائي ڪتا وڃايا الائي ٻلا وڃايا الائي ڪڏهن جا پيا آهن هتي مان پکين کي ڏيندم ڪبوترن کي ڀا مان ٿوري کائيندم انسان آ الائي ڇا آهي مٽي هڻان هيٺو کائيندين گهر نه ملندي ٿي ڇا ماني. اهڙي قسمت. اهو ٿي سهي، جنهن شيء تي اسان جو نصيب ناهي، اها شيء اسان کي نه ملندي، اها ڳالهه ڪنفرم آ، پڪي آ. واهه منهنجا مولا واهه. صبح کان وٺي برياني ڏيکائين ٿو کسي ٿو وڃي، ڏيکائين ٿو کسي ٿو وڃي، ڏيکائين ٿو کسي ٿو وڃي، معنيٰ منهنجو نصيب ناهي ته مان سمجهان نه. پکين جو نصيب نه ٿيو وري اهو الائي پاڻ کائيندو، الائي ڪبوترن کي ڏيندو، الائي ڪهڙو بهانو ڪيائين. اهو نصيب هن جو هيو، بس ان کي تو الله ڏنو. بس شڪر ٿي منهنجا مولا جيڪو منهنجو نصيب آ اهو مان کي ڏي، ٻيران ڪنهن جي ڪڍ نه لڳندم، پنندم نه، ڪنهن ۾ نظران نه ويندم، بس جيڪو تون ڏيندين ان تي شڪر آ منهنجا مولا ان تي شڪر آ. اي ابا.